بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچگی قصہ میں صحابی مہتر برا ابن مالک الانصاری رضی اللہ تعالی عنہ بارہائیں عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی برا لشکر مستریہ مدیت کیوتی گیشیں جذبات انی بنیادا لشکرات یہ گجلیا دور مدنت شنگ و شانگی مید دنزا باریں دیم لاگریں جون کہ چم پریا کپنت او ہچ کے مار کنگ نبی بلے ہنچیں دلیر کے یک رندے میں یک جنگ یا ایو کو تہنا صد مشرک کشت آدھگے کشتگیں بینہت کے ایدگے جنگانی تہاگوں یا دیم پا دیم بتگاں سکے نترس او دلیر پیش کپوک ہما کدہ کے یک رندے مہتر عمر رضی اللہ عنہ اوتی کاردار انسرا ایو بابتا نوشتہ کت کشیا مسلمانانی لشکر مستریہ مدیت کے ای بس جنگی مردمے کہ ہی چوتی گیشیں دلیریا آیا تاوان یا دور دند ای برا ابن مالک انصاری انت انس ابن مالک کہ رسول صلی اللہ علیہ وسلم حزمت کنوکت ہمی برات ہیں صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالی عنہم اگا آئیے جوان مردی قصہ آرگ ببند گوڑا سک بازاں او قصہ سک دراج بند او جاگا لک بھی پمشکہ چاہیے دلیری و سرمچاری قصہ یکی کاراں کہ قصہ وط آدھی قصہ ہنی بابتا برکا یہ قصہ بندات واجہ رسول صلی اللہ علیہ وسلم میں وفاتی بنداتی ساہتا بیت وحدے کے عربانی بازیں ٹک کے رم رما چا اسلامہ درایان بتا ہمیں رنگا کے مکہ و طائف و مدینہ مردم و دگل ہتے شنگ و شانگی ٹولی کہدا و عودہ تا کہ اللہ آنی پاد محکو تگتاں ایمان سرا چیشاں عبید آدھگے بازیں نیچے دینہ درتک ابو بکر رضی اللہ عنہ ایک کورے و تباہکار فتنہ دیما چو کوہا مکپیت و مہاجر و انصارانی یازدہ لشکر آمادگی کتو ہمک لشکر ایک بیرکی داتو جزیرہ عرب کنڈ کنڈا دیم دیان کت کہ آچ دینہ درتکے مردمہ پد حق و راستی نیمگا بیارن تو مرتدنا چا زہم تیزیا پتچکے راہ بیارنت مرتدانی تہا ترنترے جنگولترے مردم بنو حنیفہ ٹکت کے مسیلمہ کذاب ہمراہ تا مسیلمہ چوتی جندے ٹک کو ایدگے ہم حیالا 40,000 جنگولی مردم گونا آئی گیشترے ہمراہ تعصب قومی بنیاد آئی ہمراہ تا پا حق و ناحق ادرستا اسرا ایمان نیارتگا چاہاں بازین یا گشتگا مزان مسیلمہ دروگ بندے بزا پیغمبری نہیں محمد راستے پیغمبر صلی اللہ علیہ وسلم بلے ربیعی ٹک کے دروگ بند بزا مسیلمہ مارا چا مضر ٹک کے راست گوش بزا محمدہ دوستر بھی مسیلمہ لشکرہ مسلمانانی اولی لشکر کے عکرمہ ابو جہل مستریہ راہ دی اک بتگا پروشدات و پشتا کنزت گوڑا ابو بکر رضی اللہ عنہ دومی لشکر خالد ابن ولید مستریہ دیم دات کیشی تہا مہاجر و انصارانی سوہوں یعنی زانتکاری جنگول گونتا ہمیشہ نی تہا ایک مزنے نامی برا ابن مالکے گت دوئیں لشکر نجد نامداری زمین یمامہ دیم پدیم بتا دیر نگوست کے مسیلمہ لشکر گیش بیان بھی تو مسلمانانی لشکر پادانی چیر زمین جنبت جاور ہنچش بتا کہ مسیلمہ مردم دا خالد ابن ولید خیمہ سر بتا وائش چا بنا گوتک کم مو ہستا کہ یہ لوگ بانوکا بکشنت اگچا آیا یکیا آوتی میار مکتیں نی مسلمان آئی بلاہین آگتیں حتر بابتا جیڑت او زانت کے اگا مسلمہ دیما چھیڑ ترتا گوڑا آرو چرند اسلام بنیاد محکم بیتنا کنا وما جزیرہ عربہ تہنا اللہ عبادت کنوک پشت نہ کپا خالد ابن ولید پر نو کوتی لشکرہ یک جاگہ کت او پدا اچھے تو ٹہیں تا مہاجر چانسارہ دیرہ کتند کوچگی مردم چا آدگرن چدائی کتا و ہر یک ٹک کیا چا ہما یک کی مستر کت دا بزانت کہ باری کجام ٹک چی وڑا جنگ کن تو مصیبت چا کجام نیمگا کیت دوئیں لشکر دیم پدیم بتا و ہنچیں ہونی جنگی بیت کہ مسلمانانی لشکران چھتو پیسر چشیں ترندیں جنگ ندیت تگا مسیلمہ ہمراہ جنگ میدانا چو مزنے کوہا مک تنت اوئی حبرہ ہچ کمار کنگا نئے تنت کہ آنی لشکر بازے مردم زہمانی دپا اتکا کو مرتگا مسلمانانی لشکرہ ای جنگ تہا ہنچی دلیری پیش داشتگت کہ اگا یہ قصہ یک جاگہ کنک ببند تا بلاہیں جہادی داستان جوڑ بیت کنت انصارانی بیرکدار مہتر ثابت ابن قیسہ کپن گورا کو تو وطا وشبو جتو جنگ میدان ایک کنڈ جتو پاد دان نیمہ کل کتا زہم زور تو ہمیں جاگہ وطا داشت وطی ٹک کے بیرک شکین بیگا نیشت دان ہما وحدہ کی زمینہ پر شہیدی کپت یک نیمگی زید ابن خطاب عمر خطاب برات کہ مسلمان توار جنانت او مردمہ پا مردی جنگ کنت دیما کنزت و دشمنہ بجنت او مردمہ من اللہ سوگندے کہ من چاہیے حبر رن دگے حبر نکنا
تا ہما وحدہ کے مسلمہ لشکر چیر ترریت یا من گو اللہ دیم پدیم بما وتی شہیدی اللہ دیما پتوجیل پیش بکنا کوئیں گپ جنگا آدیم پا لشکرہ سستو جنگ کنان بیدنا وحدی کے شہید کنگ بھی دیکھنے مگی سالمت کے حذیفہ ابن یمان غلامی کہ یہ وتی چوک کتگا مہاجرانی بیرکتاریں قوما ہمیں ترست کے جنگ میدانا نزور مبی تو پادی ملرزاں ولہت جنگولا و ہمیں گپ پدر کت کے آگاں پما مصیبت کیت گڑ مارا ترسید کے چتائی نے مگا میت سالم آئیے در رائت اگر شمارا تاوان چمنی نے مگا آت گڑ من قرآن بڑا کنو کنی بزا حافظانی حراب ترینا پدا دیم پا دجمنا سست دا جنگ بیت بلے درستانی جوان مردی و دلیری برا ابن مالک دلیریا و نترسی و سرمچاری دیما کسان گندگ مم خالد ابن ولیدہ وحدی کے دیت جنگ سخت ترند ترسناک بھی اگائیں گڑ دیم گم برا کو تو گوشت تھے دیما ہمانگو دے و انصار نوجوان برا دیم گم قوما کو تو گوشت او انصارانی ٹک چشمہ ہچ کسی ہم مدینہ واتر بیگے گمانا مکند مرچیا دیم پشما مدینہ نیست پشما بس اللہ ہند پدا جنتیں پدا دیما کنزت آئی ٹک ہم ای پشتا گونت آئی زہم دشمنانی گردنا جنانت و دیما جنزانت دا مسیلمہ و آئی ہمراہانی پاد لرزان بتا گڑا آ در شتند دیم پا باغا کہ پدا رندہ آ باغ گستاں کا موت باغ نامہ زانک بیت پرچہ کہ ہمیں باغ تہا مسیلمہ مردم سک جنک بتا ای باغ محکمی باغیا دیواری برز و مہرتاں مسیلمہ گوتی لشکرہ ہمیں باغا پتر تو دروازگش بستاں و دیوالش گپت نی چما دیوالانی سرا آیا تیر گواری بندات کو تیر چو ہورا گوارگاہ تھا مسلمانانی سرا ہمیں وحدت کے برا دیما کنزت و گوشت او منی راج من اسپرے سرا کنت و اسپرا پا بازی تیر کمانا ما باغ دروازگے اندری نیمگا مان بررت یا او من جنک با یا دروازگا پرشما پچکنا ہما دمانا برا ابن مالک اسپرے سرا نشت آلاگر و نزور جون واہن دیا دہانی قدہ تیران چست کو تو موت باغا مسیلمہ ہزارانی لشکر میانا چغل دات آئینی سرا چو بیرا کپت گوڑا گو آیا جنگ کنان بیت او دہی چا آیا کشت او دروازے کی پچ کنگا سوبین بیت آیا ای وحدہ چا ہشتا دا گیش ٹپ پیرا کہ لہتی تیرانی ٹپ پیتا و لہتی زہمانی گوڑا مسلمانا رمب کت ما موت باغا چا دروازے کی دیوالا ہر نیمگا و دیوالانی پوشتا ٹپ پیتا کہ دشمن یکی اکا جنان کتا 20,000 نزدیکا مسیلمہ مردم حمدہ جنک بیتا و مسلمانان لشکر دا مسیلمہ سربیگا سوبین بیتا و آئش کشت برا چست کنگو خیمہ آرگ بیت کہ دوا و درمان کنگ بی خالد ابن ولیدہ دا ماہیا آیا پانگا و درمان کنانت دا اللہ وشکت ہمی دستان اللہ مسلمانانی سوبین بیگ نبشتگت برا ابن مالک دلتہا شہیدی واہگ ہنگتا ہستا کہ یہ واہگ موت باغ جنگا سرجم نبتگا پمشکا آیا ای جنگ پشتا دومی جنگ تہا دور کران کت یودی مسترین واہگا سرجم بکن تو آزید گماج صلی اللہ علیہ وسلم 2-4 بکپیت میں جنتا روچے کے تستر فارس ملک جاگہ نامی گرگ جنگ بیت کہ فارس لشکرہ ما یک محکمی او برزن کلاتی تہا و تسر کو مسلمانا آچا چارے نیمگا چاگرد کو تگتانت ہنچوش کے منگلی دستک گیپت وحدی کے مسلمانانی چاگرد کنگا سخت راجکش دا تو فارس لشکر سرا مصیبت راجبیان بیت گڑ آیا چا دیوالا زمزیل دور دیان کت کیا زمزیل نا سوچوکیں سنبوک پرا کیا آسا گرم کنک بتگتانت و چا اشکر آئیتا ای زمزیل کے دور دیگ بتا گڑ دیوالے کش مسلمانانی سرا کپتا کوئی زمزیل آنی گرم سنبوک آنی جانا پترتا پدا آیا ہمیں زمزیل برزا کشان کو تھا کشانی مسلمانانی جون گون تنت کیا شہید تنت یا شہیدی نزدیکائے تنت کڑا چمے سنبو کا یکیا انس ابن مالک بزاں برا ابن مالک براتے جانا پترت آیا برزا کشان بتا برا ہنچوش کے دیت دیوالا سرکب تو ہم زمزیل لداشت کہ یہ پیرا آیا لونجانا گڑا ہم سنبو کشگے جہد کنان بیت کے چبرات جانا در بکا گڑا یہ 10 سوچان بتا بلے آیا یل ندا داں اوتی براتی رکھیں وہ وات ہم کپت بنا آئی 10 ہٹ دیا کہ گوشت پخ دیرت کگا ہمیں جنگا برا شہادت دعا کو تو اللہ پاک کا یہ دعا گوں گے وہ شہید بھی تو گوں اللہ 2-4 کپے تمنا چاہیے دنیا شوت اللہ پاک برا ابن مالک دیما مجنتا روجنا کنات و یہ چما گوں آجا صلی اللہ علیہ وسلم 2-4 کپگا سارت کنات و چاہیا راضی بات و صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین